ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەمدىلىكتە كېلەيلى. بۈگۈن يەنە بىر خەۋەر. بۇ خەۋەر قىسقىغىنە بىر خەۋەر، ۋەتەنداش، ئاڭلاپ قويۇڭ. بۈگۈن چىسلاغا 2020-يىل 7-ئاينىڭ 7-كۈنى، ھەپتىگە چارشەنبە. بۇ خەۋەر مۇنداق: ياپونىيە ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە قارار ئېلان قىلىپ، ۋەزىر شىنزو ئابېنىڭ شى جىنپىڭنى ياپونىيەنى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلىشنى بىكار قىلىشىنى تەلەپ قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 7-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقى تەرىپىدىن ئېلان قىلىندى. ياپونىيەدە ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە ئەركىن دېموكراتلار پارتىيىسى بۈگۈن رەسمىي قارار ماقۇللاپ، جۇڭگونىڭ جۇڭگو دۆلەت بىخەتەرلىكى قانۇن لايىھەسى يولغا قويغانلىقىنى ئەيىبلەپ، ياپونىيە ھۆكۈمىتىنىڭ جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنى ياپونىيەنى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلىشنى بىكار قىلىشنى تەلەپ قىلدى. بۇ قارار لايىھە يېقىندا ھۆكۈمەت كابىنېتىغا تاپشۇرۇلىدۇ. NHK تېلېۋىزىيەسى ياپونىيەنىڭ مۇنداق كۆرسەتتى. ئەركىن دېموكراتلار پارتىيىسى پارتىيە مەمۇرىيەتنى ماسلاشتۇرۇش كومىتېتى، پارتىيە بىلەن مەمۇرىيەتنى ماسلاشتۇرۇش كومىتېتى بۈگۈن قارار ماقۇللاپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگو خوڭكوڭچە دۆلەت بىخەتەرلىكىنى مەجبۇرىي يولغا قويدى. ئەركىن دېموكراتلار پارتىيىسىنىڭ تاشقى ئىشلار كومىتېتى ۋە تاشقى ئىشلارنى تەكشۈرۈش كومىتېتى ياپونىيە ھۆكۈمىتىنىڭ شى جىنپىڭنى زىيارەتكە تەكلىپ قىلىشنى بىكار قىلىشىنى تەلەپ قىلدى. ئەركىن دېموكراتلار پارتىيىسى كېڭەش پالاتاسى ئىش باشقۇرۇش باشلىقى مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى: مۇھىت ئاللىقاچان ئۆزگەردى. قايسى مۇھىت؟ بۇ مۇھىت جۇڭگو كومپارتىيەسى دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى شياڭگاڭچە ماقۇللاپ، خوڭكوڭچە ماقۇللاپ، خوڭكوڭدا مەجبۇرىي يولغا قويدى. مۇشۇ سەۋەبلىك ياپونىيە جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇھىت ياكى شارائىت تۈگەشتى. شۇڭا مۇشۇنداق پەيتتە شىنزو ئابې ھۆكۈمىتىنىڭ جۇڭگونىڭ رەھبىرى شى جىنپىڭنى ياپونىيەنى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلىشىنى بىكار قىلىشىنى تەلەپ قىلىمىز. مۇشۇنداق، ئەمدى مۇشۇنىڭ داۋامىدىلا بىز ماۋۇ لېكسىيەمىزنى مۇھاكىمە قىلىشنى باشلىۋېتەيلى، ۋەتەنداشلار. مۇھاكىمە قىلىپ باقايلى. ھازىر كۆردىڭىز، مانا قىسقىچە بىر ئوبزور بېرەيلى. مۇشۇ ئاي ياكى مۇشۇ كۈنلەردە، يەنى باھار بايرىمىنىڭ ئالدى كەينىدە، باھار كۈنلىرىدە ياپونىيەنى زىيارەت قىلىش تەكلىپىنى جۇڭگولۇقلار ئۆزى قويغان ئىدى. رەئىس شى جىنپىڭنىڭ ياپونىيەنى زىيارەت قىلىش تەكلىپىنى ئۆزى قويغان ئىدى. ئارىلىقتا ۋىرۇس، يۇقۇملۇق ۋىرۇس تارقالدى، ياپونىيەدىمۇ دەھشەتلىك تارقالدى، ئامېرىكىغا ئوخشاش يۇقۇملۇق ۋىرۇس. شۇ سەۋەب بىلەن بۇ كېچىكتۈرۈلدى. ئەمدىلىكتە ۋىرۇس قانداق ئاخىرلاشتىمۇ ياپونىيەدە ياكى بۇرۇنقى جىددىيلىكتىن سەل پەسەيدىمۇ، بۇنىسى نامەلۇم، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىراق دەل مۇشۇ پەيتتە جۇڭگونىڭ شياڭگاڭ، خوڭكوڭچە دۆلەت بىخەتەرلىكى قانۇنى مەجبۇرىي يولغا قويۇلغان بىر پەيتتە، ئەمدى رەئىس شى جىنپىڭنىڭ ياپونىيەنى زىيارەت قىلىشى بۇ ئەقىلگە سىغمايدىغان بىر ئىش بولۇپ قالدى. شۇڭا ھازىر ئەركىن دېموكراتلار پارتىيىسىنىڭ پارتىيە بىلەن مەمۇرىيەتنى ماسلاشتۇرۇش كومىتېتى سەن بۇ تەكلىپنى بىكار قىل دېدى. شۇنىڭدىن شۇنى كۆرۈپ تۇرىسىز، بىلىسىز ھەم ھەممىگە ئايان ئىش، ئامېرىكا بىلەن جۇڭگو مۇناسىۋىتى دىپلوماتىيەسى جۇڭگونىڭ تاشقى سىياسىتىدە بىرىنچى ئورۇندا تۇرىدىغان دىپلوماتىيە. ئۇنىڭدىن قالسىلا ئاسىيادا ياپونىيە بىلەنكى بولغان دىپلوماتىك مۇناسىۋەت، جۇڭگو ياپونىيە دىپلوماتىك مۇناسىۋىتى ئىككىنچى ئورۇندا تۇرىدىغان دىپلوماتىك مۇناسىۋەتتۇر. ھازىر بۇ ئەمەلدىن قالدۇرۇلدى دېگەن سۆز، ئەمدى جۇڭگو ئۈچۈن بۇ ناھايىتى ئېغىر، ئېغىر زەربە بولۇپ تۇيۇلىدۇ. ئۇنىڭ نەتىجىسى نېمە؟ ئۇنى قويۇپ تۇرىمىز. بۈگۈن ياپونىيە شۇنى تەكلىپ قىلدى. تاشقى مۇناسىۋەت كومىتېتى. ئارىلىقتا تور بېتىدە، ھېلىقى مەن سىلەرگە ئوقۇيدىغان قىسقا خەۋەرلەر تور بېتىدە بىر قېتىم شۇنداق بىر خەۋەر كەلدى، ھازىر ساقلاغلىق، سىلەرگە سۆزلىمەپتىمەن، ۋەتەندىشىم. نېمە دېدى دېسىڭىز، ياپونىيە تۇيۇقسىزلا، مەسىلەن، تەيۋەن بوغۇزىدا، جەنۇبىي دېڭىزدا ئامېرىكا ئارمىيەسى 7-ئېسكادرون دېڭىز فلوتىنىڭ ھەربىي مانېۋىرىغا، ئۇ تەرەپتە خىتاينىڭ ئازادلىق ئارمىيەسىنىڭ ھەربىي مانېۋىرىغا جىددىيلىك پەيتتە، جىددىيلىك بىر كەيپىياتىنى پەيدا قىلىپ، ھەر ئىككى تەرەپ مانېۋىر ئېلىپ بېرىۋاتقان بىر پەيتتە، تۇيۇقسىزلا ياپونىيە جۇڭگونىڭ پۈتۈن چېگراسىنى راكېتاغا نىشان قىلدى. ياكى راكېتانى ياپونىيە جۇڭگونىڭ پۈتۈن چېگراسىغا، ھېلىقى داليەنگە بارىدۇ، گۇاڭجۇغا بارمايدۇ، شىئەنگە بارىدۇ، خۇنەنگە بارمايدۇ ئەمەس. پۈتۈن جۇڭگو چېگراسىنى نىشانغا ئېلىپ، ياپونىيە راكېتا ئورۇنلاشتۇردى. بۇ گەپ بىرىنچىدىن يېڭى گەپ، ئىككىنچىدىن، ھازىر ياپونىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى ما مۇناسىۋەتكە مۇناسىۋەتلىك. مەن يۇقىرىدىكى ئالتە مەسىلىنى سىلەرگە يەنە بىر قېتىم ئوقۇپ بېرەي، ۋەتەنداشلار. ئانالىزغا. يەنە ھەممىنى قايتا ئەمەس، ئاشۇ ئالتە يىنجىسىنى بىر ئوقۇپ، ئاندىن بىردىن-بىردىن تەھلىل قىلىپ باقايلى. قاراپ تۇرۇڭ، ھە. بىرىنچى دەيدۇ، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ يامانلىشىپ كېتىشىگە ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئېلىشىشنىڭ ئومۇميۈزلۈك باش كۆتۈرۈشىگە تەييارلىق قىلىش. دەل ھازىر ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ھەقىقەتەن ئومۇميۈزلۈك ئېلىشىش، ھەر ساھە، ھەر قاتلام بويىچە ئېلىشىش. مەسىلەن، تىبەتتىكى ئەمەلدارلارنى، كادىرلارنى كىشىلىك ھوقۇقنىڭ پىرىنسىپلىرى بويىچە ئېمبارگو قىلىش، جازالاش، شىنجاڭدىكى كومپارتىيە ئەمەلدارلىرىنى كىشىلىك ھوقۇقنىڭ ئۆلچىمى ۋە پىرىنسىپلىرى بويىچە جازالاش ھازىر يولغا قويۇلۇپ بولدى. ۋەتەندىشىم، بۇ يولغا قويۇلۇپ بولدى. ئەمدى بۇ جەھەتتە بۇ ئىككىسى كىشىلىك ھوقۇق دائىرىسىگە كىرىدىغان بولسا، ئىككىنچىسى سىزگە، بىزگە مەلۇم سودا دەيمىز، پەن تېخنىكا دەيمىز، بۇ ساھەدىكى ئېلىشىشنىڭ ئۆزىمۇ يەنە چوڭقۇرلىشىپ كېلىۋاتىدۇ. ئىككىنچىسى، تاشقى جەھەتتە تەلەپنىڭ قىسقىراپ كېتىشى دېگەن مال ئېكسپورت، ئىمپورت مەسىلىسىدە جۇڭگونىڭ تاۋارلىرىغا ۋە جۇڭگو سودىسى ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارغا تاشقى دۇنيانىڭ ئېھتىياجى ياكى تەلەپلىرى كېمەيدى دېگەن گەپ. ئانى بەر، مانى بەر، ما توختام، ئا زاكات، بۇ يوق، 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 يوق نەرسىگە ئايلاندى دېگەن گەپ. ئۈچىنچى، يۇقۇملۇق ۋىرۇس، بۇ سىلەرگە ئايان، ۋەتەنداش. ھازىر پۈتۈن دۇنيا بۇ يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئاپىتى ئىچىدە ئازابلىنىۋاتىدۇ، تولغىنىۋاتىدۇ. بۇنىڭ توختايدىغان چېكى ئاخىرى يوق. لېكىن مۇشۇ يىلنىڭ ئاخىرىغىچە ئامېرىكا قوشما شتاتلىرى بۇنىڭ ۋاكسىنىسى ئىشلەپ چىقىرىلىشى مۇمكىن، ۋەتەنداش. بىراق خىتاي ھۆكۈمىتى ھەم بۇنىڭ دەردىنى تارتىشى كېرەك. بىز ئۆتكەن نېمە دېدۇق؟ پېتېر ناۋارو نېمە دېدى؟ يۇقۇملۇق ۋىرۇس ۋە بۇنىڭ مەنبىيى قەيەردىن باشلاندى؟ جاۋابكار بولىدىغان دۆلەت، بىردىنبىر دۆلەت جۇڭگو كومپارتىيەسى دېدى. بۇ گەپلەر ئاسان گەپ، ئاسان چىقىدىغان گەپلەر ئەمەس. نېمىشقا بۇنداق دەيمىز دېسىڭىز، دۆلەت بىلەن دۆلەت مۇناسىۋىتىدە ھەر بىر دىپلوماتىك ئىبارىنىڭ ئۆلچىمى بار، ۋەتەندىشىم، ئۆلچىمى بار. بۇ نېمىلەرنى دېيىلىدۇ، نېمىلەر دېيىلمەيدۇ، مۇشۇ گەپلەر، كەڭ كۇشادە سۆھبەتلەشتى، ئانداق قىلدى دېگەن گەپلەرنىڭ كەينىدە ئەمەلىيەتتە باشقا گەپلەر بار. دىپلوماتىك مۇناسىۋەتتىكى ئىبارىلەر ئۆلچەملىك ئىبارىلەر. ھازىر بۇ يەرگە كەلگەندە پېتېر ناۋارو سەن مەسئۇل. ۋىرۇسنىڭ كېلىش مەنبىيىگە سەن مەسئۇل. جۇڭگو ۋىرۇسى ياكى خىتاي ۋىرۇسى دېگەن گەپ يەنە قايتا تىلغا ئېلىندى دېگەن گەپ. پىرېزىدېنت ترامپ بىر نەچچە قېتىم يېقىندىن بېرى مەن نارازى بولدۇم سەندىن، غەزەپلەندىم سەندىن دېدى دېگەن گەپ. ئاندىن ئاقساراينىڭ بىخەتەرلىك مەسلىھەتچىسى ئوبرايېن ستالىننىڭ ۋارىسى دېدى. بۇ گەپ ئېغىر. ياۋۇز دېدى. ئەينى چاغدا پىرېزىدېنت رېگان روسىيەنى ياۋۇز دېگەن ئىدى. كەينىدىنلا ئاغدۇرۇلدى، ۋەتەندىشىم. شۇ گەپ ئېغىزدىن چىقىپلا روسىيە ھاكىمىيىتى ئاغدۇرۇلدى دېگەن گەپ. ئەمدى ھازىر ھەممە گەپ دېيىلىپ بولدى. ھەتتا روسىيە بىلەن بولغان سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىدە ئامېرىكىدىن ئېغىزدىن چىقمىغان گەپلەر بۈگۈن جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىدە ھەممىسى ئېغىزدىن چىقىپ بولدى. ئۇيغۇرلار مەسىلىسى جېنوسايد دېدى، ئىرقىي قىرغىنچىلىق دېدى. ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلغانلىق دېدى. ئېتنىك يوقىتىش ئۇيغۇرلارنى دېدى. ئېتنىك تازىلاش دېدى. پىلانلىق تۇغۇت بىلەن پىلانلىق ئۆلتۈرۈش دېدى. ھەممە نەرسە دېيىلىپ بولدى. گەپنىڭ ھازىر ئۇزايى قاياققا كېتىۋاتقانلىقى شۇنىڭغا دىققەت قىلسىڭىز بولدى. ما ماقالىدە نېمە دەپتۇ؟ ئاخىرى جولى ئەپەندى ئۆزى، جۇڭگونىڭ جولى ئەپەندىسى نېمە دەپتۇ؟ جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ يامانلىشىپ كېتىشى، ھەتتا قىسمەن ئۇرۇش كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىن. جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا قىسمەن ئۇرۇش كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىن. تۈنۈگۈنكى بىر ماقالىمىزدىمۇ شۇنىڭ يېقىنراق نەرسىنى ئوقۇدۇق. ئېسىڭلاردا بارغۇ، ھەتتا جەنشاۋ دەيدۇ، كاللا ئېلىش. ھەرىكىتىنىمۇ قوللىنىشى مۇمكىن دەيدۇ. چۈنكى بۇنىڭدا ھازىر يېڭى زامان ئۇرۇشنىڭ تەلەپلىرى ئۆزگىرىپ تۇرىدۇ، ۋەتەندىشىم. ئۇ كەڭ كۆلەملىك مۇنتىزىم ئەسكەرلەرنى يوللاپ ئاپىرىپ ئۇرۇش قىلىش، مېنىڭچە بۇ تۈگىدى. چۈنكى مۇنداق ئۇرۇش خەلققە بالايىئاپەت كەلتۈرىدۇ، خەلققە زۇلۇم-سىتەم كەلتۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئالدىنى ئېلىش مۇمكىنلىكى ئەھۋال ئاستىدا، جۇلىيە ئەپەندى يازغان ماقالىسى نېمە دەيدۇ؟ ھەتتا ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا قىسمەن ئۇرۇش يۈز بېرىشى مۇمكىن دەيدۇ. تۈنۈگۈن نېمە دەيدۇ؟ ھېلىقى ماقالە، تۈنۈگۈن تونۇشتۇرغان ماقالىدە سىلەرگە، جيەنشاۋ. يەنى كاللا ئېلىش دېگەندەك ئىشلارمۇ يۈز بېرىشى مۇمكىن. بۇ ئېھتىماللىق يوق ئەمەس. يوق ئەمەس دەيدۇ، ۋەتەندىشىم. ھازىرقى ۋەزىيەت جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ ۋەزىيىتىنى سۆزلەۋاتىمىز. ھازىر نېمىدۇر؟ يۇقۇملۇق ۋىرۇس تۈگىدى. تۆتىنچى، دوللار زومىگەرلىكى، بۇ چاتاق مانا. ئەڭ زور چاتاق مۇشۇ. بۇ ئۇرۇشمۇ ئەمەس، ھېلىقى مانېۋىرمۇ ئەمەس، ئوق چىقىرىشمۇ ئەمەس، راكېتا، ياق، ياق، ياق. دوللار زومىگەرلىكى. نېمە دەيدۇ؟ دوللار زومىگەرلىكى دەپ جۇڭگولۇق ئاتاۋاتىدۇ. ئەمەلىيەتتە دوللار خەلقئارادا ھېسابات بوغىدىغان پۇل بىرلىكى. بۇ سىزگە ئايان. ئىقتىسادشۇناسلارغا ئايان. ھازىر مۇشۇ زومىگەرلىكتىن قۇتۇلىمەن دەپ ئالدىمىزدىكى بىر ئىككى ئاي ئىچىدە ئايرىلىپ كېتىپ، بۇ جۇڭگونىڭ خەلق پۇلىنى خەلقئارا پۇل ساھەسىگە ئېلىپ كىرىپ، ھۆكۈمران ئورۇنغا قويماقچى بولۇپ باقتى. جۇڭگو ھۆكۈمىتى ئاقمىدى. ھازىر گەپ نەگە كېلىۋاتىدۇ؟ جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۆزىنىڭ بېشىغا كېلىۋاتىدۇ. سېنىڭ خەلق پۇلۇڭ خەلقئارا ئورۇندا قۇدرەتلىك پۇلغا ئايلىنىش بۇياق تۇرسۇن. ھازىر ئىككى دۆلەتنىڭ پۇلى ئايرىلىپ كەتتى، مۇناسىۋەت ئايرىلىپ كەتتى دېگەن گەپ. جۇڭگودا دوللار قالمىدى دېگەن گەپ. ساڭا كېلىدىغان دوللار نەدىن كېلىدۇ دېگەن گەپ. ئەگەر بۇ نەرسىلەر بولمىسا، چەت ئەلدە نېمە سېتىۋالىسەن؟ مەسىلەن، ئاشلىق. ئاشلىق مەسىلىسى جۇڭگودا ئەڭ ئېغىر مەسىلە. مۇشۇ مەسىلىنىڭ ئېغىر بولۇشى سىزنىمۇ، ھەممە ئادەمنى چۆچۈتىدىغان مەسىلە، ۋەتەنداش. مەن سىلەرگە تالاي قېتىم سۆزلىدىم. ئاچ قېلىش، ئاچ قېلىش، ۋاھ، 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 ۋاھ. خۇدا ساقلىسۇن مۇشۇ كۈنلەردە. دوللار زومىگەرلىكى، شۇنداقمۇ؟ بەشىنچى، مانا دەپتۇ، يەر شارى خاراكتېرلىك ئاشلىق كىرىزىسى. يېقىندا بىر بىز سىلەرگە سۆزلىمىدۇق، ۋەتەنداشلار، ۋاقىت يەتمىدى. مەيلى تور بېتىدە، يۇتۇبتا بولسۇن ۋە ياكى ماقالە شەكلىدە بولسۇن، بۇ ئاشلىق توغرىسىدا كۆپ-كۆپ خەۋەرلەر كەلدى. مانا يېقىندىن بېرى، تۈنۈگۈندىن بېرى يەنە ئىككى خەۋەر چىقتى. نېمە؟ ئاشلىق سكلادلىرى پالان يەردە، پۇستان يەردە ئوت كەتتى. بۇ ئوت كەتمەيدۇ، بىلىپ قېلىڭ، ئوت كەتمەيدۇ. خىيانەتچى خىيانەت قىلدى، ئوغرىلاپ ساتتى. ئېنىڭ ئورنىنى تولدۇرىدىغان ئىش يوق. شۇڭا ئاتچوتنى، كامچوتنى، پاتچوت دېگەننىڭ ھەممىسى كۆيدۈرۈۋېتىش. بۇ خىتاي ھىيلىگەرلىكىنىڭ ئەڭ تىپىك مىسالى. باشقا ساھەدە، ماگىزىن، دۇكانلاردا قىلساڭ بىر گەپ ئىدى. ئاشلىق مەسىلىسىگە مۇشۇنداق مۇئامىلە قىلغاندىكىن، ھەي، ھەي، ھەي. كومپارتىيە ئەمەلدارلىرى، ھەي دەيمىز، باشقا نېمە دېيەلەيمىز؟ ئاشلىق قەھەتچىلىكى ھازىر يېتىپ كەلدى، جۇڭگوغا يېتىپ كەلدى. ئېنىڭ ئۈستىگە دوللار مۇناسىۋىتى بۇزۇلدى. جۇڭگولۇقنىڭ قولىدا دوللار تۈگەيدۇ. ئاشلىقنى نېمىگە سېتىۋالىسەن؟ ئالتىنچى، خەلقئارا تېررورىستلار تىزىملىكىگە كىرگۈزۈش. ئاقساراينىڭ پىكىر ساندۇقى پىكىر قىپتۇ. جۇڭگولۇقلار 70 يىلنى خۇلاسىلاپتۇ جۇڭگولۇقلار. ھازىر جېنوسايد دېدۇق، دېدۇق، ئۇيغۇرلار مەسىلىسىدە، قىرغىن قىلدى دېدۇق، ئۇيغۇرلار مەسىلىسىدە ئېتنىك قىرغىنچىلىق دېدۇق. مانا مۇشۇلارنىڭ ھەممىسىنى قوشقاندا، ئەگەردە خۇدا شۇنداق مۇمكىنلىك بېرىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىگە جۇڭگو كومپارتىيەسىنى تېررورىست پارتىيە قاتارىغا تىزىملاپ قويىدىغان بولسا ئىش، شۇ ۋاقىتتا قانداق بولىدۇ، ۋەتەندىشىم؟ قانداق بولىدۇ؟ بىز باشلاندى، باشلاندى، باشلاندى دەپ كېلىۋاتىمىز، بۇ ئاللىقاچان باشلاندى. ئەمدى ھازىر يەنە بۇ باشلىنىش تەرتىپ بىلەن كېلىۋاتىدۇ، تەرتىپ بىلەن. ئېمبارگو قىلىش بىلەن، تەنقىدلەش بىلەن، سىياسىي جەھەت كۆتۈرۈش بىلەن، مەسىلەن، ئوبرايېن بىخەتەرلىك كومىتېتىنىڭ بۇ ستالىننىڭ ۋارىسى دېگەن گەپلەر بۇ ئاددىي گەپلەر ئەمەس. بىزنىڭ جۇڭگوغا قاراتقان 100 يىللىق سىياسىتىمىز بىھۇدە سىياسەت بولدى، مەغلۇپ بولدۇق دېدى. بۇ ئاددىي گەپلەر ئەمەس، خۇلاسە بۇ، ۋەتەندىشىم. ئىش مانا مۇشۇ يەردە. شۇڭا ئاخىرىدا شۇنى ئېيتايكى، ئۇيغۇر ياشلىرى دىققەت! ئۇيغۇر ياشلىرى دىققەت! بىز كونا كاتاڭدا ماڭمايمىز، ئۇيغۇر خەلقى. بىز ھازىر يېڭى يولغا چىقتۇق، يېڭى سەيناغا چىقتۇق. يېڭى كۈنلەرگە ئېرىشتۇق. كونا يولدا، كونا كاتاڭدا ماڭمايمىز. نېمە تۈركىستانچىلىق، نېمە پانتۈركچىلىك، يەنە نېمە، نېمە، بۇ كونا يولدا ماڭمايمىز. مەغلۇپ بولدى ئۇيغۇر. مۇشۇ يولدا مېڭىپ، ئۇيغۇر بۇ مىللەت ئۈچ قېتىم ياكى ئىككى قېتىم مەغلۇپ بولدى. ئەمدى ئۇيغۇر بۇ يولدا ماڭمايدۇ. ئۇيغۇر دۇنيانىڭ ھاۋاسىدىن نەپەس ئېلىپ، دۇنيادىن ئۆگىنىپ، ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنياسىنىڭ سىياسىي مەدەنىيىتىنى ئۆگىنىپ، مۇشۇ يولدا ماڭىدۇ. مۇشۇ يولدا ماڭىدۇ. ۋەتەندىشىم، ھەتتا ئەگەر ئۆگىنىمەن دېسەڭمۇ، مۇستاپا، يەنە كامالىزم، دىننى سىياسەتتىن ئايرىۋېتىش، بىدئەتچىلىك، ئىسلاھاتچىلىق ياكى زامانىۋىلاشتۇرۇش. زامانىۋىلاشتۇرۇش. مانا مۇشۇ يولدا ماڭىمىز، ۋەتەندىشىم. بۇ توغرىدا كېيىن ئايرىم-ئايرىم توختىلىمىز. ناھايىتى ئۇزۇن-ئۇزۇن تەھلىل قىلىش شەكلىدە. ئاللا سىلەرگە ئامانلىق بەرسۇن. ئۇيغۇر خەلقى، ئۇيغۇر ياشلىرى، كۆزۈڭنى ئاچ. سەن ئويغىنىدىغان ۋاقىت دەل مۇشۇ ۋاقىت. ئېسىڭدە بولسۇن. 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى ئۇيغۇرنىڭ دەۋلەت ئەربابى رەھمەتلىك سابىت داموللا ھاجىم بۇ دەۋلەتنى ئۇيغۇرىستان دەپ قۇرغان ئىدى. ئېسىڭدە بولسۇن، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم.